لا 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 نقدم انا بلا بس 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 باہر نکال لے باہر نکال لے باہر نکال لے روڈ پہ لے روڈ پہ لٹھا کہیں جہاں کہیں کہیں لٹھس دور لٹھس دور لٹھس دور لٹھس دور سوری بھجیا بس لٹھس دور کہہ رہے چلو آ جا دھیمے دھیمے چلو چلو دھیمے دھیمے چلو دھیمے دھیمے چلو آ جاؤ آ جاؤ